نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. ما عبدالحکیم بگٹی اے بیان ءَ کنگاں۔ اے بیان ہمے سلسلہ ایں کہ احد جنگ ءَ ما نبی صلی اللہ علیہ وسلم ءِ دنتان مبارک کہ شہید بیتگ ءَ، تنی ہمے باروا یک سنگتے ءَ اژمج ءَ پول کھدا کہ ہمے جنگ لافا نبی صلی اللہ علیہ وسلم ءِ تاں دنتان مبارک شہید بیتگ ءَ۔ و گڑا ہما دنتان کہ شہید بیتہ، تہ پدا نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہما دنتان ہندا کوئی مصنوعی دنتانے بستہ یا نہ بستئی۔ تہ ہمے دو پول کھدا اے مردا، تہ نی اے بیان لافا ما ہمے دوئیں سوالانی جواب دیگ کوششا کنگاں۔ سری تہ عرض ہمیش کہ ہمے صحیح حدیثانی لافا ثابت ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دنتانے ہما دھکے وجہ ءَ جنگ دوران شہید بیتہ ہما دنتان۔ تہ اے صحیح بخاری شریف اندر آتکی ایں، حدیث نمبر 5722۔ تہ آ دنتان تانگا شہید بیتہ، کیا ہما دھک جتگا، ہمے سلسلہ دے حدیثانی اندر آتکی ایں کہ جنگ کہ گھمسان وقتا جنگ بالکل مچ دی ہے، کافر دے مڑ گئے تھاں، مسلمان دے مڑ گئے تھاں، احد میدانا ما، احد کوہ پاڑا۔ تہ ہمے وقتا مسلمان ہمکر جنگ لافا مشغولا بیتگاں، ہمکر جنگ لافا سوگو بیتگاں کہ نئے آہاں را ودی سد کتہ، نئے آہاں را ہمے سد کتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم تاں پلو ایں۔ او آ بالکل جنگ اندرا بے سد و سار بیتگاں۔ گڑا ہمے درمیانا کافراں دیتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم بے سنبھال بیتئی ایں۔ او صحابی پدی کل بے سمایاں۔ گڑا کافراں حملہ کھدا، خاص طور آہاں جا یکے استہ، ہماہی نام چوکہ سیرت ابن ہشام اندرا، سیرت ابن ہشام جلد نمبر 2، صفحہ نمبر 24، آہی اندر آتکی ایں کہ عن ابی سعید الخدری رضی اللہ عنہ قال، اے صحابی حضرت ابو سعید الخدری رضی اللہ عنہ روایتا کنگے کہ ان عتبة بن ابی وقاص رمی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یومئذ، کہ احد روشی یک مردے کہ آہی نام عتبہ ابن ابی وقاص، آ کافرانی طرفا جو مڑ گئے، تو آہیا کوہ چگل داتا نبی صلی اللہ علیہ وسلم پلوا۔ دومی روایت آتکی کہ آہیا چار کوہ جھدا نبی صلی اللہ علیہ وسلم را، سئے رد بیتہ، یکے نبی صلی اللہ علیہ وسلم ءِ دف مبارک ءَ مان آتکہ ہما کوہ کہ آ عتبہ جھدگا، عتبہ بن ابی وقاص جھدگا، ہما کوہ نبی صلی اللہ علیہ وسلم مبارکیں دفار مان آتکہ۔ فکسر رباعیته الیمنی السفلی۔ گڈا ہما کوہ کہ استیں نبی صلی اللہ علیہ وسلم ءِ راستیں پلوے او شیری دنتان، راستی پلوے شیری دنتان بھوریں تئی، ہما شیری دنتان عربی لافا ہما کہ پرشت ہما دنتانا گوشاں رباعیہ۔ رباعیہ تنی بلوچی لافا ما ہمشی بیان کنگ ءِ کوششا کنگاں بلوچی الفاظانی اندرا کہ عربی زبان لافا ہما کہ اگی دو دنتانا، چکے ہما کہ سری دنتان دو رودی، اگی، ہماہاں را عربی زبانا گوشاں الثنیہ، الثنیہ۔ تو ہمے دو دنتان کہ اگی کہ سرا روداں ہمیشاں بل، گڑا اگد رندا ہمے دوئیں دنتانی وٹا دو دنتان رودی، یکے چپیں پلوا، یکے راستیں پلوا۔ ہمے دنتانا را چاہے سربری دنتان بیاں یا شیری، دو دنتانا جا پدا کہ روداں، ہمیشاں را عربی لافا گوشاں رباعیہ۔ تو ایدا جا ہمے رباعی والائیں دنتانا جا پدا، گڑا اگد یکے ہاشاں جا پیشا، دنتانا جا پدا یکے رودی، ہماہی ءَ را ما بلوچی ءَ گوشوں گرکی۔ تو عربی ءَ ہماہی ءَ را گوشاں الناب، الناب۔ تو الناب اصل ءَ ما بلوچی ءَ مالائیں ہما گرکیاں را گوشوں نیش۔ لیڑب کہ نیش بی گڑا دو گرکی درکوئی تھی۔ تو ہمے گرکی آ جا پدا گڑا دھواں درا ہاش روداں۔ تنی حدیث الفاظ آتکیاں، فکسر رباعیته الیمنی السفلی، کہ ہما کوہ نبی صلی اللہ علیہ وسلم رباعی والائیں دنتان، یعنی گرکی آ جا دنتان پلوا، او دوئیں اگی دنتانا جا گرکی پلوا۔ اگی دوئیں دنتانانی او گرکی نیام والائیں دنتان دے راستیں وٹے او بنی دنتان، برزی نا بنی۔ تا نی ہمے دنتان پورا یا واضح بیتا کہ گرکی آ جا دنتان پلویں، گرکی پاڑا ہما دنتان کہ رستی ہیں۔ ہما دنتان نبی صلی اللہ علیہ وسلم شہید بیتا، ہما دے سربری دنتان نا، شیری دنتان، ہما دے چپیں پلوے نا، راستیں پلوے گرکی پاڑ والائیں دنتان۔ ادا گڑا دیما لکھگیں، وجرح شفته السفلی۔ گڑا ہما کوہا نبی صلی اللہ علیہ وسلم شیری جوڑ دے زخمی کھدا گڈ دا۔ تو اے آتکی ہیں سیرت ابن ہشام اندرا، سیرت ابن ہشام جلد نمبر 2، صفحہ نمبر 24۔ تو اشیا پورا یا صاف کھدو بیان داتا کہ نبی صلی اللہ علیہ وسلم تاں دنتان شہید بیتا۔ ادا اچ دیما صحیح بخاری اندرا ہما تفصیل پیدا گئے، لکھ دیے کہ وکسرت رباعیته، کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے دنتان شہید بیتا، پرشتا۔ وکان علی یختلف بالماء فی المجن، کہ نبی صلی اللہ علیہ وسلم دنتان کہ شہید بیتا تا ہما دنتان ہندا جا، خاص طور ہما دنتان ہندا جا کرنا جوڑ آ جا ہمودا جوڑ کہ نبی صلی اللہ علیہ وسلم گڈ جیتا، ہمودا کہ زخمی بیتا، ٹپ ٹھیتے ہما جوڑ آ را، یعنی شیری جوڑ، چپیں وٹا را۔ تو گڑا ہون بڑیا بی گئے، گڑا فاطمہ رضی اللہ عنہا دے آتکا، تو ادا لکھ دی کہ علی رضی اللہ عنہ اشتو آف کاڑت۔ آف کاڑتی چے اندرا کوئی کلی یا مشک ہمودا نیست، آ ٹیما آہر گون چنیا۔ ہما گوشنتی المجن، المجن، یعنی المجن مطلب بلوچی ءَ گوشنتی ڈھال۔ ہمے جنگ ٹیما مردمان دیری کہ زہمانی جنگ گڑے کہ ڈھالے دے زڑتش، ہما ڈھال گڑا دژمن ءَ زہمانی دیم پا نہ بیت۔ گڑا ہما مردا ہما ڈھال دیم ءَ داشت، چونا دہ دژمن ءَ زہم ڈھال آرمان ءَ جند آرمان مئے۔ ہما دیم پانار گوشاں ڈھال، ہماہی اندر کمیں کب بیت، کڈ بیت، گڑا ہما کڈیں پلواژہ آہی آرا آف مان کنگ ممکن ہے، یعنی آف مردماں مان کد۔ گڑا حضرت علی ءَ ہمرگا ہمودا یک کمبے است، ہما کمب گڑا ہما وھد عمرا کہ شدگاں، تہ ما جبل احد اندرا پہدگاں یا بارگی۔ ہمودا چرڑو است، ہما چر اندرا ما پہدگاں، پہدگاں، پہدگاں۔ چو کہ اگا آتکو گربنے آتکا، ہما گربن بنا اصل مکہ وش شدگاں دے آف دے جک دیے، اصل کہنی بازے نشتی تھا، کہنیاں دے بال کھدا۔ یکے تولگے دے البہ آف آورگے من دیثہ، ہماہی یاد پدا تھا۔ گڑا ہمے ما سو بذات خود ہما آف شو دیثہ، نیند کہ ہور کایاں گڑا جھٹے ہما کمبار آف جکی۔ گڑا من کہ دیثہ دے اے آف نی ورگ قابل نے، ہمے کہنیاں بٹ جتگ خراب کھدگا آف۔ گڑا کتاب لکھاں کہ ہما آف کہ حضرت علی رضی اللہ عنہ ءَ زڑتو آڑتہ، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ مکہ میں تنی دے استاں، گڑا ہما آف آڑتہ اش پر ہما آف رنگ دے خراب ءَ، ورگ ڈولا نے۔ نبی صلی اللہ علیہ وسلم ہما آف وارتہ نہ ہما کمبے۔ گڑا کمبارا عربی زبان لافا گوشاں المہراس، المہراس۔ گڑا ہما مہراس ءَ حضرت علی ءَ آف آڑتہ ڈالا گو ما کھدو۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہما آف وارتگا نا، لیکن ہما ٹپ ہون ششتگاں تے، تا دیما اتکی، وجاءت فاطمة تغسل عن وجهه الدم۔ گڑا فاطمہ اتکو نبی صلی اللہ علیہ وسلم چہرہ مبارکا جا، دیم مبارکا جا، ہون آئی شودگ شروع کھدا۔ فلما رأت فاطمة علیہ السلام، چوکہ فاطمہ علیہ السلام ءَ دیتہ۔ اچھا، ادا یک مسئلہ دومی دے کمڑو حل بیگ ءَ کہ صحیح بخاری ءَ وتی کتاب اندرا اے روایت لافا فاطمہ رضی اللہ عنہا را علیہ السلام لکھدہ۔ تو سنی مذہب اندرا دے آل الرسول، نبی صلی اللہ علیہ وسلم اہل و اولاد را حضرت فاطمہ را مردم علیہ السلام گوشتہ کنت، منع نہ۔ رضی اللہ عنہا دے گوشی تھی، علیہ السلام دے گوشی تھی، پچے کہ ما وتی درود شریف اندر دے گوشوں، صلی اللہ علیہ وعلی آلہ۔ تو مطلب کہ ما ہمیں دا دے صلاۃ و سلام پڑھگا ہوں نبی سائیں چکا دے، نبی سائیں اولاد چکا دے، مطلب ہمیں جائز ہیں۔ تو امام بخاری رحمۃ اللہ علیہ دے ادا لکھتا کہ فاطمہ علیہ السلام آتکا، چوکہ دیتی الدم یزید علی الماء کثرة، دیتی کہ آف اور ریشگا گوں، شودگا گوں، ہما ہون جکگا تنیا ہرچی گد باز درکھوگا ہون۔ آف کہ ماناگا تو ہون ہرچی گد باز یا درکھوگا۔ اے نبی صلی اللہ علیہ وسلم جسم مبارک ءِ پاکیں اور پاکیزہ اور مبارکیں ہون کہ دین خاطرا پہ درکھوگا۔ گڑا فاطمہ رضی اللہ عنہا دیثہ کہ ہون نہ جکگیں، عمدت الی حصیر فاحرقتها۔ گڑا آہیا ہمودا کہ چترے کتئی ءَ، ہما چتر حضرت فاطمہ رضی اللہ عنہا، یعنی ہما پیشیں تگڑ دے یا گڑا کجیاں گوں ٹاہتگیں تگڑ دے، ہما حضرت فاطمہ رضی اللہ عنہا سوتکا ہما تگڑ۔ ولصقتها على جرح رسول الله صلی اللہ علیہ وسلم۔ گڑا ہما ستکگیں، چے ہنگر یا ہما ستکگیں تگڑ دے ہما چترے ستکو کہ پر بیتگا، ہما زڑتو فاطمہ رضی اللہ عنہا ہما ٹپانی چکا ایر کھدگاں، اورتکگاں، گڑا ہما ہمے ستکگیں کجی ءَ، ستکگیں چتر ءَ ہمے پرانی وجہ ءَ جا، فرقع الدم، گڈا ہون بند بیتہ۔ گڑا ہما ہمیشہ ہمے لپری ءَ گڑا ہون داشتہ۔ گڑا ہمے اندازہ اے واقعہ بیتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے دنتان شہید بیتہ، دیم مبارک دے دھکات کے دیمار دے، گڑا ہون بیتہ بازی ءَ۔ تو گڑا ہمے وجہ ءَ ہمے ترتیبا گوں حضرت علی رضی اللہ عنہ آف شدو آڑتگاں ہما ڈال اندرا گڑا آف رتکگاں تی، حضرت فاطمہ چلو چکا، حضرت فاطمہ رضی اللہ عنہا دست چکا حضرت علی آف رتکاں و حضرت فاطمہ نبی صلی اللہ علیہ وسلم دیم ششت۔ ہمے ترتیبا گوں اے معاملہ بیتگا۔ گڑا نی ہما دنتانہ دے پورا یا ڈس آتکا کہ تاں دنتانہ ہما سمجھا آتکا انشاءاللہ۔ گڑ تو نی باقی سر آتکا سوال ہمے کہ ہما دنتان گڑا پدا نبی صلی اللہ علیہ وسلم بندائینتا یا نہ بندائینتا۔ تو اے باروا اصل عرض اشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم دنتان پورا یا پاڑا در نگتگا۔ ہمے روایت تشریح ما اتکئی ہیں، انها کسرت فذهب منها فلقة۔ آ دنتان کہ پرشتہ تو صرف آئیا جا یک ٹکرے ٹیلے دا۔ دنتان یک ٹکرے ٹیلے دا درکتہ، پورا دنتان نئے کہ جا پاڑا درکتہ، نئے کہ پورا دنتان پرشتہ۔ دنتان گپلے پرشتو ٹیلے دا درکتہ۔ ولم تقلع من اصلها۔ دنتان وتی پاڑا جا در نگتہ۔ یعنی نوخیں دنتان اصل بندگ ء ضرورت در پیش نیاتکہ۔ اگر پاڑاش درکتیں گڑ تنی خیر ہمے مسئلہ بیت کہ ہے تہ نبی صلی اللہ علیہ وسلم دومی مصنوعی دنتانے بست یا گڑ نہ بستی۔ لیکن اے مرحلہ اصل آتکناں دنتان بندگے، پچے کہ یا چنڈے کمڑو دنتانے پرشتہ تہ آہی وجہ پہ بندگ ضرورت نہ دومی دنتانے۔ بہرحال نبی صلی اللہ علیہ وسلم دومی دنتان ہچی نہ بستہ، او ہما پیشی دنتان کمڑو یا ہمرگا پرشتیا استہ، تو اے بیتہ ہمے واقعہ۔ تو اے واقعہ سلسلہ چیئے کمڑو کتابانی اندرا جو بے سندیں او بے بنیادیں دروگیں روایت دے آتکیاں، ہماہاں جو یکے خاص طور مشہور بیتیں، ہما روایت تردیدا میدا کمڑو ضروری سمجھگاں یا مناسب سمجھگاں۔ اے روایت تردید تمام مکتبہ فکر علماء کھدا، دیوبندی بیاں یا بریلوی بیاں یا اہل حدیث بیاں، حتیٰ کہ شیعہ آنگادنی اہل سنت روایتانی تائید نہ کنا، لیکن شیعہ دے گوشتہ کہ اے دروگیں، بریلویاں دے گوشتہ کہ اے دروگیں، اہل حدیثاں دے گوشتہ کہ اے دروگیں، و دیوبندیاں دے گوشتہ کہ اے دروگیں۔ آ ہمیشہ کہ مشہور ہمے بیتھی ہیں کہ حضرت اویس القرنی رحمت اللہ علیہ، آ یک مشہوریں تابعی ہے۔ آہی مستقل مزائیں قصہ آں، دین ہے و تقوی ہے و پرہیزگاری ہے و آہی ایمان مضبوط بیگ ہے، آہی نبی صلی اللہ علیہ وسلم کو محبت ہے، آہی وثی ماس خدمت کنگ ہے، مزائیں قصہ آں۔ لیکن من صرف اے لیولا ہمے اندازہ اے ٹوکا کنگاں کہ ہمے غلط ہیں کہ مردم گوشاں، کردے بازیں مردم ہمے واعظین کہ ہستن نا، ہما کہ واعظاں کنن تقریراں۔ گڑا آہاں را بس ضرورت زیادہ ہمے ٹوکیں کہ مئے تقریر بھریا مزیدار بی، مردماں را خوش بے، مردمانی اڑزی درکواں، مردماں را اثر بی، مردمانی دل نرم بی۔ گڑا نی روایت صحیح ہیں یا دروگ ہیں، گڑا ہمائی کاراں ہم تقریر اندر شامل کناں، لیکن تحقیق نہ کناں۔ تو اے روایت اصلا ہمرگا بیان کنجی گئے کہ حضرت اویس قرنی رحمت اللہ علیہ چوکہ اشکد کہ نبی صلی اللہ علیہ وسلم دنتانے یکے درکت احد جنگا میں شہید بیتا، تو اشیا گوشتا کہ نی گڑے چے فائدہ ہے کہ میں دنتان کل بیاں، من دے تھی دنتانے یکے کشاں۔ گڑے اشیا وثی یکے دنتانے کشتا۔ گڑا اگد بارے سوچ آتکی کہ من شاید تی دنتانے کشتا، نبی صلی اللہ علیہ وسلم دومی دنتانے درکتا۔ اگد دومی دنتان کشتی، گڑا وثی اصل ہاشت کشتگنتی، گڑا وثی اصل ما 32 دنتان ہرچی کہ استنتی، ہما کل کشتگنتی ہاشاں گوں پجیا۔ گڑا ہمے کل کھدی پہ نبی صلی اللہ علیہ وسلم محبت وجہ ہاجا۔ گڑا کہ استیں نی ایشی دفار کہ دنتان است تہ ایشی ہر خوراک ورگ مشکل بیتگا۔ گڑا اللہ تعالی کیلا درشک پیدا کھدا حضرت اویس قرنی واسطہ پہ کہ بلا ہمے نرمیں ورد دست کویتی ہمے کیلا وارت۔ اے کل ہنچشیں فرضی دروگیں قصہ ہے، ہمیشی ثبوت نیستیں، مرگیں واقعہ ہچی نہ بیتا۔ کل علماء اشی تردید کھدا۔ پچے کہ اے کیلا تہ مئے انسانانی ڈاڈا اژ دے پیشا، آدم علیہ السلام اژ دے پیشا روح زمین چکا پیدا ہے۔ یعنی اللہ تعالی تمام مخلوق پیشا پیدا کھدو، آخری مخلوق آدم علیہ السلام ہے۔ ہما مخلوق کہ پیشا پیدا بیتا، ہما اندرا درشکاں، اے آفاں، اے ڈگاراں، اے کوہاں، اے ساہداراں، اے رستراں، اے مالاں، اے جانور، اے کل پیشا پیدا بیتا انسان آجا۔ انسان اللہ تعالی آخری پیدا فرمائتا۔ گڑا کیلا اصل پیشا پیدا ہے، حضرت اویس قرنی واسطہ پہ پیدا نہ ہوئیتا۔ دومی ہمیشہ کہ ہمرگا تو گڑا نی اگر کہ کسے، یعنی پیغمبر شہید بی، تو گڑا ہمارو شاہ کہ نبی صلی اللہ علیہ وسلم، مثال طور نبی صلی اللہ علیہ وسلم کہ وفات بیتا، تو گڑا تو بہتر ہمیشہ کہ اویس قرنی رحمت اللہ علیہ آئی ودار دے کشتیں، گوشتنی کہ نبی صلی اللہ علیہ وسلم کہ دنیا نہ نشتہ ادا نہ، تنی من دے ادا نندگا فائدہ چنے، نبی صلی اللہ علیہ وسلم وفات بیتا تو من دنی میرا، نی می زندگی چے فائدہ ہے؟ تو گڑا ہمرگا ہمے ٹوک صلاح دروگے، نیک وثی دنتاں کشتئی، نیک ودار کشتئی۔ تو بہرحال، اشی پچے کہ بیان ہمے سلسلہ بیتگا، ہمے واسطہ پہ ما اے بیان کھدا کہ چونا مردم ہمے بیانا صحیح مہ سمجھاں۔ نواں بارے دومی دے مرگا دی دنتانا کشاں۔ تو بہرحال، اے مئے سنگتا ہما کہ فرمائش کھدگا، ہمے دو مسئلہ ما وضاحت کنگ کوشش کھدا، صحیح ہیں روایتانی مطابقا، کلاں جا زیادہ اے واقعہ جا ہمے ثابت بیگا کہ نبی صلی اللہ علیہ وسلم پہ دین خاطرا، پہ ایمان خاطرا، وتی مبارکیں، وتی پاکیزائیں ہون اے ڈگار چکا رتکگاں، چکریں مزائیں قربانی داتگاں، چکریں مزائیں محنت کتگاں، اللہ محبوب ہون رشگاں پہ اے دین خاطرا۔ تو اے قیمتی دین ہے، ما اے دین قیمتا پچے بو نویگاں، ما اے دینا پچے ہمکر عزیز خدیا نو، ہمکر اے دینا وتی مزائیں سرمایہ سمجھگا نو۔ اللہ تعالی مارا دے سمجھگا توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا دین ایمان سمجھگئے و قرآن و حدیث احکاماتانی سرا عمل کنگ توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔